شرتر انت کہ آ وتی کستریناں سر و سوج بکناں و ما طریقہ ہم بسکاں۔ تو میڈیکل شعبہ جوانیں شعبہ اے، لازم آئی ءَ گوں انسان ءِ صحت ءَ تعلق ایں، انسان ءِ جند ءِ ویلیو یا آئی ءِ قدر و ارزش سک زیادہ ایں کہ انسان ہستیں تو دنیا ہستیں، جہان ہستیں و جہان ءِ ایدگہ آسراتی ہستیں۔ انسان کہ نادراہ ایں، دنیا ءِ ایدگہ وشی و ایدگہ آسراتی نیست ایں، تو انسان ءِ قدر ہم زیادہ ایں۔ انسان ءِ چہ ہر مخلوقات ءَ چہ یا ہر چیز ءَ چہ انسان ءِ ویلیو زیادہ ایں۔ ہمے واسطہ میڈیکل ءِ شعبہ تعلقداریں ڈاکٹر باں، آہانی ویلیو استیں، عزت استیں، آہانی کردار استیں۔ تو اے بابت ءَ الما مارا ڈاکٹر تفصیلاً گپاں، پرچہ کہ ڈاکٹر وت ہمے شعبہ گوں تعلق ایں، وت ہم ایم بی بی ایس کتا و پدا اے حوالہ سرپدیں۔ ڈاکٹر صاحب، شمئے ایم ڈی کیٹ کہ ٹیسٹ ءِ حوالہ گپ جا، آبجیکٹیو نی علاوہ اے 100 آبجیکٹیو کیت ایں، 200 کیت ایں، او ایشانی صرف بائیولوجی حوالہ باں یا دگہ جنرل ایم سی کیوز ہستاں گوں، اے بابت ءَ مئے شرفدار سرپد بی۔ اے رندا کہ اشاں پالیسی بنائینتا، گوستگیں سال ءِ وڑا اشاں 200 ایم سی کیوز داشتا۔ 200 ایم سی کیوز ءِ توکا جو استیں 50 درصد جو استیں اے توکا بائیولوجی کوشچن بنتے ہیں۔ اور باقی جو استیں 50 درصد جو استیں فزکس، کیمسٹری اور جو مکس استیں ہوار ہیں۔ انگلش ہوار ہیں۔ آئی توکا 30 پرسنٹ کیمسٹری ہیں، پدا جو استیں چیزے فزکس ہیں اور چیزے پدا انگلش ہیں۔ تو ٹوٹل 200 جو استیں ایم سی کیوز ہیں اور 210 منٹ گونڈوانا دئیگ بیتیں اے ڈیوریشن ءَ کہ اے 200 ایم سی کیوزاں بکناں۔ تو اے رندا پی ایم ڈی سی ءِ پالیسی ایشیں کہ 13 نومبر ءَ کہ ٹیسٹ کہ بیتیں، بیگاہ جو استیں، اے ساریا تو گوستگیں سالا ایشاں پاکستان لیول ءَ یک پیپرے بنائینتگا۔ گڑا مردماں پدا ہمے اعتراض کتگا کہ بلوچستان ایف ایس سی ءِ وتی یک کورس ءِ۔ ڈاکٹر صاحب، ہمے گپا پدا کنٹینیو کنیں، یک فون ہے، جی ہاں۔ بلے پدا دیما جی ہاں، برجا کنیں۔ جی ہاں۔ السلام علیکم، پی ٹی وی بولان۔ وعلیکم السلام، شب بخیر۔ جی، واجہ حمید صاحب، عبدالحمید۔ وش اتکے مراگشا۔ او، چون شما واجہ جوڑ وش تا؟ تبے جوڑیں، خیر وشیں، ٹھیک ٹھاک۔ اچھا، نی جو اے منی خیال ءَ سالانہ یا مطلب گریجویشن کنا تو گریجویٹ بیاں جو ڈاکٹر ہاں، تو ایشانی ڈسٹریبیوٹ پورا بلوچستان ءَ بی نا، صحیح ہے؟ جی۔ او، بلے نی ہمیشہ شکایت کنا بلوچستان ءِ مردم کہ ڈاکٹرانی کمی ہے اور عام طور پر ہاسپٹلز اور میڈیکل کیئر یا سروسز، ایشی بھی کمی ہستے نا۔ جی۔ صحیح ہے۔ تو اور خاص کر مزنی مزنی جو، سوری، مزنی مزنی جو سرجری بیا، تو دور دور تک روگ پڑی انسان ءَ، سفر کنگ پڑی نا، لاہور تک، اسلام آباد یا کراچی، صحیح ہے نا؟ جی، جی۔ تو ایشی کور کنگ ءِ واسطہ کچھ بندوبستی بیتا یا بئیگی یا ان فیوچر، مطلب مردم مجبور مہ بی کہ دگہ دراج دور برو۔ سوری، منی بلوچی کمو صاف نہیں، منا ببخشے، ہاں؟ یا صاف ہے، زاہد دشتی؟ نہ، باز تو تی گپا بجن تو ماشاءاللہ تو تئی درست شر رہا۔ ہاں۔ تی میسج سر بو۔ ہاں، میسج سر بو۔ اچھا، یک لائنی گوشاں بس نے آخری۔ جی۔ انی ہبر خلاص بیتا۔ جی۔ بگوشا؟ ہاں، بگوش۔ او گوشی یک لائنی کسانی، بلے شاعر زبردست ہے۔ شفق نام تی شاعر ہے۔ ہاں۔ گوشی، رو رہے ہو کس لیے گور غریبا دیکھ کر، کیا کہیں گئے لوگ تم کو اشک افشاں دیکھ کر۔ Thank you, منتوار۔ باز باز جوان، باز باز۔ Thank you. ڈاکٹر صاحب، تو اگن جواب ہے، بدے، پدا وتی ہما گپا دیما بر۔ جی۔ منا مطلب اشیں کہ واجکار سکیں وشیں سوالے۔ اور من لوٹاں کہ عوام ءَ جو استیں، جب تک کہ عوام ءِ، پبلک ءِ، کمیونٹی ءِ پارٹیسپیشن مہ بیتیں، انچو کہ واجکار ءَ گپ جتاں، تو اے چیز بیت نہ کناں۔ من تو یک پوریں پروگرامے لاسٹ ٹائم کتگا ریفارمز ءِ سرا۔ ہاں۔ تو بلوچستان توکا ڈاکٹرانی کمی ءِ سوال اشیں کمی نہیں۔ سوال اشیں کہ ہمیچو کہ ڈاکٹر کہ مئے جوڑاں اے پراپرلی مینج نہ آں۔ ہاں۔ پراپرلی اے واسطہ مینج نہ آں کہ مئے بلوچستان ءِ توکا ٹیچنگ اسپتال یکے بوتا، آئی نام بیتا بولان میڈیکل کمپلیکس ہاسپٹل۔ ہاں۔ پیریفری ءِ توکا جو استیں تو یک سمپل میڈیکل افسر روان داتا۔ یک زمانگے انچو بیتا کہ ڈاکٹر اتکا کہ ایم بی بی ایس کتا، آیاں فردر جو استیں پوسٹ گریجویشن نہ کتا۔ گڑا ہر مردم جو استیں شتا وتی وتی علاقہ ءَ پوسٹ بوتا۔ جی۔ یعنی تئی علاقہ ایں، دشت ایں، دشت ءَ 20 سال ساری ڈاکٹر موجود بوتا، ہاں۔ بلے مرچی نہ ایں۔ نیست ایں، اوکے۔ مرچی اے واسطہ نیست ایں کہ مرچی کہ تئی ہما دشت ءِ و کیچ ءِ کہ آ ڈاکٹر آں، آ مرچی روگیں پوسٹ گریجویشن کنگا۔ آ کہ انچو ایم بی بی ایس کنا، پدا رواں پوسٹ گریجویشن کنا، یعنی اسپیشلائزیشن کنا۔ آ کہ اسپیشلائزیشن کنا، مرچی چہ 4 سال ساری کہ آ بیت کنا، آ تربتا آنی واسطہ پوسٹ نہ بوتا۔ آنی واسطہ پوسٹ واحد جاگہ جو استیں کوئٹہ بوتا۔ چیا کہ آئی ءَ کتا پوسٹ گریجویشن، تئی کرا اودا میڈیکل افسر پوسٹ استیں اور آ اودا کتو نہ کن۔ گورنمنٹ آف بلوچستان ءَ 2020 ءَ یک پالیسی بنائینتگا کہ ساری ءَ 17 ءَ، 2017 ءَ پالیسی بنائینتگا، کوئٹہ ءِ علاوہ آئی ءَ تربت، خضدار اور لورالائی آ اسپتال ٹیچنگ ڈکلیئر کتا، اودا میڈیکل کالج جوڑ کو، اودا پوسٹ کریئیٹ کو۔ آئی فائدہ ہمی بو کہ کوئٹہ ءَ چہ رند جو استیں، ایشی ءَ تربت، خضدار اور لورالائی ءَ جو استیں، ایف سی پی ایس اور پوسٹ گریجویٹ ڈاکٹر روان دیگ شروع کو۔ تو ظاہر ہے یک سسٹمے کہ تو شروع کنے، آئی ءَ میچور بیگا، شر بیگا، فنکشنل بیگا جو استیں، آئی ءَ ٹیم لگیت۔ تو مرچی الحمدللہ تربتا، خضدارا اور لورالائی ءَ جو استیں، ساری کہ آنی ڈی ایچ کیو ہاسپٹل بوتا، تو مرچی ٹیچنگ ہاسپٹل ہے، مرچی ہمیں ایف سی پی ایس ڈاکٹر کہ تیر کوئٹہ ءَ نشتا، ہمیں تربت، خضدار، لورالائی ءَ نشتگا۔ پدا 2020 ءَ گورنمنٹ ءَ چارے کہ اے سئے میڈیکل کالج کافی نہ ہاں کہ بلوچستان وت اے ملک ءِ نیم ایں۔ گڑا آئی ءَ گو کہ گڑا ما باقی اسپتالاں بھی ٹیچنگ بنائینے۔ گڑا گورنمنٹ ءَ جو استیں انو گوادر ٹیچنگ بنائینتا، تربت ساری ءَ بوتا، پنجگور ٹیچنگ کتا، حب ٹیچنگ کتا، قلات ٹیچنگ کتا، نوشکی ٹیچنگ کتا، پدا جو استیں سبی ٹیچنگ کتا، ڈیرہ مراد جمالی ٹیچنگ کتا، پدا جو استیں ژوب کتا، ژوب ءَ زیارت کتا، قلعہ سیف اللہ کتا، چمن کتا۔ جی۔ تو ٹوٹل 15 اسپتال آئی ٹیچنگ بنائینتگاں اور اے کہ باقی 15 اسپتال آئی توکا آئی ءَ جو استیں میڈیسن ءِ، سرجری ءِ، گائناکولوجی ءِ اور پیڈز ءِ پوسٹ کریئیٹ کتا تاکہ اے اہم شعبہ جات ءِ جو استیں اے ڈاکٹر برواں اودے ڈیوٹی بکناں۔ جی۔ تو گورنمنٹ ءَ شروع ءَ گوستگیں سال ءَ جو استیں ایڈہاک ءَ جو استیں ڈاکٹر بھرتی کتگا اور مختلفیں جو استیں اے اسپتالاں روان داتگا، چونکہ آ 6 ماہ واسطہ پبلک سروس کمیشن ءَ جو استیں پوسٹانی اعلان نہ کتگا۔ تو انی گورنمنٹ ءِ ہیال اشیں کہ پبلک سروس کمیشن ذریعہ ہے کہ اے کہ ما پوسٹ کریئیٹ کتگا، ما اے سجیں اے کہ ما 15 اسپتال آؤٹ آف کوئٹہ، کوئٹہ ءَ چہ ڈن، یکے خاران بھی، خاران بھی ٹیچنگ اسپتال جوڑ بوتا۔ نو ادا ڈاکٹر بھرتی کنگی ہیں، ڈاکٹر بھرتی کا پبلک سروس کمیشن۔ تو نی گورنمنٹ ہمیں پروسیس توکا ما مرچی بھی ڈسکس کتگا گو ہیلتھ ڈپارٹمنٹ ءَ چے کہ آ پبلک سروس کمیشن ذریعہ ءَ جب اے پورے پوسٹانا فل اپ کنتے تو انچو کہ واجہ ءَ کہ ہمیں گپ کتگا کہ پیریفری ءَ مرچی سروسز نیاں، تو چونکہ مئے شمئے معاشرہ توکا پروگریس باز سلولی بیتیں، تو انشاءاللہ آؤکیں 3-5 سالا چہ رند جو استیں، اے کہ شکایت کہ انو سنگتا کتگا تو اے شکایت پدا اے روتیں، اے چیزیں تو امپروومنٹ کہتے ہیں۔ دومی حل گورنمنٹ ءَ ہیلتھ کارڈ بنائینتا۔ ہاں، انگت تک ہیلتھ کارڈ انگت تک فنکشنل نہیں۔ تو ما لوٹاں بھی کہ اے تئی ذریعہ چہ گورنمنٹ ءَ ما گوشگایاں کہ ہیلتھ کارڈ کہ شما اپروو کتا، شما بجٹ ءَ مانے، ایشی فوری طور پر کہ تو ایشی ءَ را فنکشنل کہ کنے، پاکستان ءِ 900 اسپتال توکا تی ہر بلوچستانی وزیر اعلی ءَ چہ بغیر داں کہ جو استیں یک عام بزگری و غریبی ءِ خاندان ءِ مردم ءَ 10 لکھ ءَ تک جو استیں free of cost government of Balochistan, بلوچستان ءِ شناختی کارڈ ءِ سرا آئی ءِ اخراجات ءَ برداشت کنتے۔ تو فوری طور پر وتی مریضانی حل کنگ ءِ راہ ہیلتھ کارڈ ہیں اور مستقل بنیاد ءَ جو استیں آئی ءِ ہمے کہ 15 ٹیچنگ ہاسپٹل کہ گورنمنٹ ءَ بنائینتگاں، آیاں فنکشنل کنگ، آئی سرا ڈاکٹر روان دیگ اور آیاں جو استیں فردر مانیٹر کنگ، ریگولیٹ کنگ اور فردر پوسٹ کریئیٹ کنگ کہ بچہ ڈاکٹر تو کہ اسپتال یا ایوکا ڈاکٹر نہ چلائینی۔ اگا اودا تی نرسنگ اسٹاف مہ بی، اودا تی پیرامیڈکس اسٹاف مہ بی، ہوں تی اسپتال نہ چلیتے۔ ڈاکٹر کار جو استیں بیماری ءِ ڈائگنوز کنگے، تشخیص کنگے۔ باقی اسپتال توکا پیشنٹ کے پیرامیڈک اور نرسز آئی ءَ را جو استیں، آئی خیالا دارنتے۔ تو گورنمنٹ ءَ انی جو استیں بلوچستان ءَ مختلفیں علاقہ توکا نرسنگ کالج جوڑ کتا۔ ساری ءَ مئے کرا ہرچی کہ نرسنگ مئے اسٹاف بوتا پنجاب ءَ چہ اتکا۔ پنجاب ءَ چہ اتکگاں، ادا ونتگ ءَ لتیں وقت ڈیوٹی کتا، پدا شتگاں پنجاب ءَ۔ اے نی مسئلہ حل نہ بوتا۔ مرچی جو استیں بلوچستان توکا شدید نرسانی قلت ءِ شکار ایں۔ تو انی گوادر ءَ، تربت ءَ، پنجگور ءَ، حب ءَ، قلات ءَ، خضدار ءَ، نوشکی ءَ، سوری، تئی ژوب ءَ، لورلائی ءَ اور بازیں علاقہ ءِ توکا نرسنگ کالج بنائینتا۔ انکلوڈنگ بولان میڈیکل کالج، شیخ زاید ہاسپٹل کوئٹہ اور سول اسپتال کوئٹہ۔ نو داں کہ تو ادا چہ جو استیں وتی نرسز پیدا نہ کنے، ہما اسپتال تک تئی اسپتال پدا جو استیں فنکشنل نہ باں۔ سیمی کیٹیگری کہتے ہیں تئی پیرامیڈکس ہے۔ اے گپ ءَ ہچ شک نیست، پورے بلوچستان ءِ توکا اے وقتا ترا یونین کونسل لیول ءَ جو استیں ڈسپنسری یا پیرامیڈک اسٹاف اویلیبل ہیں، جو اے وقتا بلوچستان ءِ زبردست جو استیں ہیلتھ سسٹم ءَ بزگ، چہ ہرچ وڑ کہ استیں آ بزگ چلائینگ ءِ کوشش کنگا انت۔ تو اے سجیں فیکٹراں کہ ادا جو استیں گورنمنٹ ءَ سک باز ادا سیریس بیگ لوٹیت اور ایک انیشیٹو زرتگاں۔ ہیلتھ کارڈ، ٹیچنگ ہاسپٹلزانی جو استیں انیشیٹو اور جو استیں تئی نرسنگ کالجانی جوڑ، ایشانی 5 سالہ گورنمنٹ جو استیں ایشی را فوکس بکاں، ایشی توکا بہتری بیاری، وتی ای چیزاں دیما بہ برتیں، گڑا 5 سالہ رند تئی ڈاکٹرز بھی اپوائنٹ باں، تئی نرسز بھی کایاں، تئی پیرامیڈکس بھی کایاں اور ہمیں حسابا ما وتی ہیلتھ را بہتر کتو کنیں۔ اور پدا ما تئی ذریعہ گورنمنٹ ءَ گشگ لوٹاں، جب تک کہ تو اختیارات کوئٹہ ءَ چہ ڈسٹرکٹ لیول ءَ نہ دیئے، یعنی اگر تئی ڈی ایچ او ءِ کرا اختیار نیستیں ڈاکٹر ءِ دارگ ءِ، گڑا ڈی ایچ او پوریں سال ءَ نندیتیں گریتیں منا ڈاکٹر بدے، ڈاکٹر بدے، اور پدا جو استیں تو تئی چونکہ اختیارات تو کوئٹہ ءَ داشتگاں، ڈسٹرکٹ ءَ نہ داتگاں، گڑا جو استیں اے پدا پرابلم باز جوان ڈاکٹر صاحب، سرکاری حوالہ ءَ سرکار بزاں ذمہ داری ہیں، بلے ما گوشیں وتی مراگش ءَ لس مھلوک ءَ سرپدی دئیں، خاص کر میڈیکل ٹیسٹ بوگا ہیں، انچو کہ تو شروعات ءَ ہمے ٹیسٹ ءِ گپ جتگا نا کہ آئی پورشن کہ چیچو ایم سی کیوز آں، تاکہ آ اے ٹیسٹ ءِ تیاری ءَ بکناں، مات پت ہم چکاں سنجیدہ بہ باں، ہم چک ہم چارگاں۔ تو ہمے طریقہ کار ءَ تو گپ جا بازیں چیزے نامکمل بو کہ دگہ سوالے دیما ہات۔ نو تو اے ہمیشہ کہ دیما بر تاکہ مردم گپاں بہ سمجھی کہ ٹیسٹ ءِ ما رہبند اصول۔ ما اے گپاں جنگا اتاں کہ انچو کہ بایولوجی جو استیں 50% بیتیں، فزکس، کیمسٹری اور جو استیں انگلش، باقی 50% جو استیں 200 ایم سی کیوز بنتے ہیں، 210 منٹ، 55% ترا مارکس آبٹین کنگی ایم بی۔